اڙي ڇوڙ چنڊا ڇوڙ اي ڀلا ڪتي وانگر ته چنبڙ پيا آهن پري مارو. Oh no. ابا هي ته اهو ئي آهي جيڪو اتي باغ تي ڊڪي پيا ڪتي وانگر اهو ئي الائي ٻيا ول به. اڙي اهو آهيان اهو آهيان ڇا ٿيو آهي ڪهڙو مغز خراب ٿيو اٿئي وري ڇا ٿيو آهي. سائين السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. خوش آهيو سائين؟ هائو هائو. ٻيا خير سائين رات ۾ اوڏي ٻاهر ستا هئم قرآن او الائي به ڪير نشاني ڪر ميري ڪپڙي به چاڳي بس ڪيا ٻڌاوئي بس هڪڙا الائي ڪهڙا غريب هڪڙا کڙا ها ۽ جنهن رحم کا اي ميڪون اپنا سوٽر به ڏتا ۽ اي لٽي به ڏتي نه جيڪو اپندا حال ها. اڙي بابا پوء مان ڇا ڪيان ڏنا نه مان ڇا ڪيان انهي جاڙي ڳچي پڪڙي ٿي اسان کي هن مهل تائين جو مونکي شرٽ نڪري وئي آ. بس ڏوٽا روپيه ميڪون ڏوڪڙ ڏي ته مين ڳوٺ وڃان. ڇو ڳوٺان جو آهي ڏوڪڙ نه کڻي آئين ڇا ڪاڏي آهي ڏوڪڙ. اي سڀ ٿا شهر جي ماڻهو واتو بند ڪر ڪنهن ڪو ڊالر ڪنهن ڪو اهو پيٽرول ڊالر اهو هي ڪهڙي بلا سڀ بابت پريشان. يار ان ڊالر ته اسان کي به پريشان ڪريو آهي مٿي کي هٿ ڏئي ڇڏيو اٿئون ڪيتري به رشوت کائون ڪيترو به حرام کائون پر پوري نه پوندي اسان جي هاڻي جيڪو ڊالر چڙهڻ شروع ٿيو آهي نه اهو ڊالر اسان کي مٿان کڻي هيٺ اڇلائيندو زمين تي ٻڌئي ڊالر جي ڳالهه نه ڪر نالو ئي نه وٺ هن ڊالر ته پريشان ڪيو آهي ويٺو ڏسان ٿو جائز ڪم ڪيان ناجائز ڪم ڪيان ڪيان ڇا ڪهڙي ڌوڙ پايان جيڪي به ڌوڙ پايان ٿو ڳالهه ساڳي آهي ڪيڏو به حرام کاوان ٿو بک وڃي ڪونه ٿي اسان جي. معنيٰ ڊالر ڊالر پڇي ويو. الله ميڪون ڊالر ڏي وي نه جيڪو سڀ جو ڊالر ڊالر پي ڪري ڏي. توکي ڊالر ڏي. ڪيون؟ اگر توکي خبر به ناهي ته ڊالر ڇا آهي ته مٿو ڇو ٿو هڻين باقي. هاڻ تون مطلب جي ڳالهه ڪر پنهنجي جان ڇڏائي. او بس ٻيا خير ميڪون ڏوٽائي پئي ڏي ته مين ڳوٺ وڃان واٿان ميڪون شهر جو تڪي دا مزا ڏي پيا ڏئي توبهه توبهه. هيڏي ٻڌ ٻڌ تون منهنجو مائٽ آن. دوست آن، ڏٺل آن مان توکي 2-3 رپيا ڏيان، 2-3 رپيا ڏيڻ ڪو سولي ڳالهه آ. الله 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 راضي ٿي سهي الله الله راضي ٿي سهي. ڪهڙو ڳوٺ اٿئي؟ او ڳوٺ سانوڻ خان. سانوڻ خان، سانوڻ خان قمبر تعلقي ۾ آ اهو ته. قمبر ۽ نئين ديري تي ٿورا وچ تي ٿورا. ٺيڪ آ ٺيڪ آ، هي مون واري پٽيوالي کي سڏ ڪر ته مان چوانس ته توکي بس نه پر ٻڌ مان ڇو ڀريان ڪرايو تنهنجو. مسلمان مسلمان the مدد ڪري ٿي نه با. نه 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 پٽيوالي کي سڏ ڪر پٽيوالي کي سڏ ڪر. وڃ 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 پٽيوالي کي سڏ ڪري آ وڃ. مون به مٽندا بيٺا اهو. ها ها هن کي سڏ ڪري هلي جلدي اچ. اچي ته پٽيوالي کان ڌڪارو ڏياريانس هن کي ته مان پئسا ڏيان. پئسا پيا آهن اسان وٽ بس پٽيو نه وڻ لڳل آهن اسان کي پئسن جا جيڪو اچي سائين پئسا ته ڏجانء سائين خيرات ڪجانء سائين فلاڻ ته ڪجانء اڙي اسان پاڻ پنئون ٿا پنئون هنن کي خيرات ڏيون. اڙي آ معتبر آ. اي بي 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 اڙي پٽيالا هن کي ڌڪا ڏئي ڪريس ته هن کي ڌڪا ڏئي ڪريس هاڻي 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 هڪڙو مان ڳالهايان ٿا بي پوء لوٽو ڪري اڙي بس ڪري بي ها ها جانو نه ڇا ٿيو بابا ڊيپ فريزر لاء ايڏي دير ٿيندي آهي ڇا 80,000 ڇو بابا هاڻي ته ورتو اٿئي 60,000 ۾ ڊيپ فريزر بادشاهه ماڻهو آهي ڇا تون نه مهانگائي ٿي وئي آهي ڊالر چڙهي ويو آهي اڙي پوء ڊالر سان فريزر ٺهندو آهي ڇا؟ 20,000 مٿي يار هي ته ماري ڇڏيائون پوء هاڻي ڇا ڪجي؟ ٻڌ وٺڻو به ضروري آهي ڇو ته مهمان ٿا اچن نه ته اهو پراڻو ڊي فريزر کي داغ ٿي ويا آهن اهي جي ڏسندا مهمان ته اسان جي بيعزتي ٿي پوندي ڇو اهو پراڻو ڪڍ ڊي فريزر هن کي پوء سيل ڪجانء کڻي پوء نئون وٺيس پوء هيئن ڪر تو وٽ 60 آهن نه ويهن جو ڪهڙو مسئلو آهي 20,000 هاڻي پئسا آهن ڇا مٿي گهر واريء جي عزت کان مٿي ٿورئي چريا. گهر جي عزت اهي اسان جي عزت اهي. تون هيئن ڪر انهن کي 20,000 جو پنهنجو چيڪ ڏئي اچ، پوء هتي اچ ته مان توکي اهي ڏيان ٿو پيو. اڙي ڪو مسئلو ڪونهي، 20,000 مٿي ٿو وٺي ته ڪهڙو مسئلو آ، ڏيونس ٿا ڏيونس ٿا 20,000 پئسا آهن ڇا، هڪڙي ڌڪ سان نڪري ايندا. ها ٺيڪ آهي ٺيڪ آهي جلدي جلدي ڊيپ فريزر جلدي پهچائي. ها جلدي پهچائي. ها اوڪي اوڪي. ڳاڙها قرآن ڪجهه سي ها اري اتي ئي 20,000 ڪو مسئلا نهي متان زال چنبي ٺوڪي ها نه باقي مئين غريب کي نه بن ۾ ڪو ڏوٽا ڏوڪڙي ڏي ته مئين ڳوٺ ۾ اتي ئي تپ پي چڙهي. نڪر نڪر.